جی ناظرین، کیسے ہیں؟ امید کرتا ہوں آپ خیریت سے ہوں گے اور میری دلی دعا ہے جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں۔ آپ کے لیے لے کے آیا ہوں ایک خوبصورت ویڈیو، جڑے رہیے ہمارے ساتھ۔ آج کا کرتے ہیں انجوائے، سارا دن آپ کے ساتھ کرنا ہے شیئر۔ ہائے۔ اچھا، پہلے اردو ٻولیاں، ہݨ جیڑھے کہ میرے بھیݨیں بھرا او اردو جنہیں کوں سمجھ آندی ہے ہنہیں کیتے، تے ہݨ سرائیکی بھراویں کیتے کہ میرا سوہݨا سڄݨ سلام ہووی، دعا مسکیناں دی کائنات غلام ہووی۔ بسم اللہ سے صدا ہے میری، سدا سلامت رہو، یہ دعا ہے میری۔ متاں او بندے آہدے کھڑے ہن، موٹر وے والے کھڑے ہوون تے چلان تھی ویندی فلائی، ساݙے توں چلان کرسن یوٹیوبر توں، تے تساں ݙسایا لائیو دے وچ کمنٹ لازمی ݙسݨے، رائے ݙیوݨی تساں اپݨی۔ بھائی جان، اڄ دا جیڑھا ولاگ ہے بڑا ہی زبردست تے خوبصورت تے مٹھا تے ٻہوں پیارا تھیوݨ والا ہے۔ اوندے علاوہ تہاکوں خوشخبری ݙیساں کہ میں welcome to اسلام آباد۔ اچھا بھائی جان، اے موت دا انجن جیڑھا کھڑے پلازہ، ݙیکھ گھنو۔ بعد ہک پلازے، ہک سائیڈ تے رنگ کیتے نے تے بعد لڳدے مستری ݙر تے نکل ڳئے نے۔ اڄ ہک تہاݙے کیتے مٹھا تے پیارا جیہا شہر، جیسا کہ ساݙے اے شہر ہے کوٹ مٹھݨ سرکار شریف دا، تے لکھݨ والا کون ہے؟ علی پور دا ظفر۔ اساں من گھندوں ہن درس وݙے، اساں من گھندوں ہن درس وݙے، ہیں شوق اچ شور شدید ݙکھاؤ۔ مفتی قاری شیخ بݨا کر پیدا نام مزید ݙکھاؤ۔ کرو ماݨ ریال جگیراں تے، جیڑھے وکدن خوب خرید ݙکھاؤ۔ ظفر جہان دے مولویاں وچوں کوئی ہک تاں پیر فرید ݙکھاؤ۔ ساݙے پیارے شاعر محمد ظفر علی پور توں، انہاں نے شعر لکھے خواجہ غلام فرید دا، کوٹ مٹھݨ سرکار دا، تاں ہائے ہائے کیا شعر لکھے نے، ساݙے دل کوں ٹھا کر کے ونڄے۔ اڄ دا انجوائے زبردست، سوہݨے طریقے، مٹھے طریقے، پیارے طریقے کرݨے وے۔ اساں دل دے نازک لوک ہیسے، اساں دل دے نازک لوک ہیسے، ساݙا دل نہ یار ݙکھایا کر۔ نہ جھوٹے وعدے کیتے کر، نہ جھوٹیاں قسماں کھایا کر۔ تینوں کنی واری سمجھایا ہے، تیݙی یاد دے وچ مر ویساں، تینوں کنی واری سمجھایا ہے، سانوں یاد نہ آیا کر۔ ہائے اوئے ہائے، فراز تاں مر ڳئے، نال اپݨی منگیتر کوں وی مار ڳئے۔ Welcome to Khanna پل دا انتظار۔ اڳلا سٹاپ ساݙا کھنہ پل ہی وے۔ لاوݨ والے مرشد لکھیسا۔ تہاݙا دے پئے ونڄو، چلان والے کھڑسن۔ حقیقت ڳالھ ہے، کھنہ پل والے لازمی ݙسیسو، ویڈیو ݙیہدے پئے ہوسو تاں۔ ہوندن کیا نہیں ہوندے، کوڑ نہ مرائے۔ دوستو، میں ہر ویڈیو وچ ایہا گزارش کریندا ہوناں، تساں رل مل کے ہک ٻئے دی سپورٹ کیتی کرو۔ ہک ٻئے دی سپورٹ کرݨ نال انسان کامیاب تھیندے۔ ہݨ ایندا اے مقصد تاں کائنی تساں ہک ٻئے دی سپورٹ نہ کریسو۔ میں کئی دفعہ ویڈیو بݨا چکیاں کہ ونڄو انہیں بھیݨیں بھراویں دی مدد کرو۔